جنهن انسان جو برو وقت هلندو آهي نه ته ان کي سڀ آزمائڻ جي ڪڍ لڳندا آهن. سهارو نه ڏيندا اٿو. توهان کي اهي به اکيون ڏيکاريندا آهن جيڪي توهان کان ننڍا هوندا آهن. توهان کي اهي زبان هلائي ڏيکاريندا آهن جن کي توهان سلام به نه ڪندا آهيو. ياد رکجانء چهري تان مسڪراهٽ نه هٽائجانء. هي امتحان آ. امتحان آ، امتحان ۾ پاس ٿي مرد ٿي. پوء چاهي عورت هجي چاهي مرد هجي ٻنهين تي ليڪچر آهي هيڏي ڌيان ڏي. شو برو وقت آ. توکي ٿو لڳي برو وقت آ اهو امتحان آ الله جو. پريشان نه ٿي اهو وقت جيڪو آيو آ نه اسان جي مٿو پاس ٿي پاس ٿي. ان سامهون وارن کي پادر ڪيئن هڻندي؟ چهري تي سنهي مسڪراهٽ. ان مسڪراهٽ ۾ ڏند ظاهر نه ٿين. چپن تي جيئن مسڪراهٽ ايندي آ نه ڪيئن؟ هئي هئي چپن تي مسڪراهٽ هجي بهرحال انهن کي ڄڻ ٻوٿ ۾ ڄڻ گروڙي بجو ته ڏي رب جي ذات جو قسم باقي پاڻ کي هارائجانء نه. هارائڻ معنيٰ سمجهين ٿو نه؟ هارائجانء نه. مون کي يقين آ توکي تڪليف ٿئي ٿي. ڇو؟ ڇو ته توسان اهي به زبانيون ٿا لڙائن جن کي توهان سلام به نه ڪندا آهيو، جن کي توهان ڏسڻ به پسند نه ڪندا آهيو، وري اهي به توهان کي اکيون ٿا ڏيکارين جيڪي توهان کان ننڍا آهن. ها، جيڪي توهان کان ننڍا آهن، اهي به توهان کي اکيون ڏيکارڻ لڳن ته ياد رکجانء اهو برو وقت گذري ويندئي. شو؟ لهجا سڀنين جا ياد نه، وقت آيو ته ان لهجن جو جواب ضرور ڏينداسين. ڇا؟ لهجا سڀنين جا ياد نه، وقت آيو ته ان لهجن جو حساب وٺنداسين. آج همارا وقت هي. آج همارا وقت هي، يه ڀي دن گذر جائي گا، يه تو الله ڪي طرف سي آيا هي، ڪيا آزمائش. خدا جو قسم ان آزمائش کان بعد ۾ جيڪي تنهنجي مٿون تماشو بڻائي بيٺا نه، رب جي ذات جو قسم اهي توکي منحوس جيڪي ڪني شڪليون نه هونديون نه، ڪني شڪليون منحوسن جون اهي لڳندا اٿئي. پوء يقين نه ٿو اچئي ته ڀلا ٿورو انتظار ته ڪر نه. علي، تنهنجي لاء من ائين سمجهه، توکي تڪليف ٿيندي، تنهنجي اندر کي وڏي من هڪ اذيت ملندي، پر تون ٿو سمجهين اها اذيت ۽ تڪليف آهي. جوان، هيڏي منهن ڪر. پنهنجي چهري تان مسڪراهٽ نه هٽائجانء. ڇو؟ اها انهن کي ٻوٿ ۾ گروڙي بجو ٿو ڏي تون. جڏهن تون انهن کي ٻوٿ ۾ گروڙي بجو ٿو ڏي ته اهو ئي انهن جي لاء ڪافي آهي. تون ڇو ٿو ايترو گهٻرائين؟ ڇا جي لاء ٿو ايترو مايوس ٿئين؟ مٿي منهن ڪر. چهري تي مسڪراهٽ رک. جڏهن ٻارن جا ايگزيم ٿين نه امتحان، امتحان ۾ لڳي ته تون به ويٺو هوندين. امتحان جڏهن ٿيندو آهي ته استاد سامهون وارو خاموش ويٺو هوندو آهي. خاموش ويٺو هوندو آهي جا هٿ ۾ ڪتاب کڻي پنهنجي ڪتاب ۾ لڳو پيو هوندو آهي، پنهنجا اسٽوڊنٽس ڪم ڪندا آهن. امتحان جي وقت ۾ سمجهي ٿو نه ته من هڪڙي خاموشي ٿي نظر اچي ته ياد رکجانء ته الله پاڪ خاموش آهي. تنهنجو امتحان هلي ٿو، الله توکي ڏسي ٿو ته پاس ڪيئن ٿو ٿئي. ڇو؟ رب ٿو چوي ته عزت به مان ڏيندو آهيان، ذلت به مان ڏيندو آهيان، رزق ۽ نصيب ۽ موت سڀ مان ڏيندو آهيان. ته مان تو انسان کي ڏسان ٿو، تنهنجي مٿون برو وقت آيو آهي ته انهن کان ڪيئن ٿو پاس ٿئي. هار مڃيندي؟ جا پنهنجي جيت ڪرائيندي، جيت من سمجهين ٿو نه، جا پاڻ کي آباد ڪرائيندي. هار نه مڃجو، هار ڪڏهن به نه مڃجو، جيڪي جڏهن، ڇو ته برو وقت هلي ويندو آ، هلي ويندو آ. ياد رکو جڏهن ايگزيمن جو ٽيم هوندو آ، جڏهن 12 ڏينهن 13 ڏينهن هوندا آهن ته ڪيڏي پريشاني هوندي آ ته اي مون کي پيپر ڏيڻا آهن، اي مان هن هن دوستن کي به چوندو آهيان ته مون کي ڪاپي ڪرائجانء، مون کي يار ضرور يار پاڙ ته يار منهنجو خيال ڪجانء، منهنجو هيئن ڪجانء، منهنجو هونئن ڪجانء، سڀنن کي ته ايڊوانس ۾ چئي ڇڏيندا آهيو، پريشاني ڪيڏي هوندي اٿو. پر اهي ڏينهن به ته گذري ويندا اٿو نه. ها هي جڏهن ڏکيو وقت آ توهان جي مٿو ته ياد رک اهو ڏکيو وقت به گذري ويندو، ان ڏکي وقت ۾ پاس ٿيجانء. پاس ڪير ڪرائيندو آ؟ مسڪراهٽ، چهري تي مسڪراهٽ. جي مايوسي شڪل اها ڪئي نه ته سمجهه تون هار مڃي. تون ٻڌ اڳلن جا ڳالها ڇا ٿا ڳالهائني. کلندو رهجانء. ياد رکجانء مولا جي ساڇ قسم اي لي. سامهون هجي ها نه تين اهڙي ٺڪاء چپاٽ ڪڍرايائين رب جو قسم دماغ کلي پوي ها. اري منهنجا بابا ان کان بعد ۾ وڏا مزا ايندا اٿئي شو جيڪي اهي ننڍڙا توکان ڏسن تون ته انهن کان وڏو آهين اهي ننڍڙا جيڪي توکي اکيون پيا ڏيکارن ان تنهنجي ايگزيم جي وقت ۾ معنيٰ تنهنجي بري وقت ۾ اهي جيڪي توکي اکيون پيا ڏيکارن اهي به توکي چمڙا لڳندا. وري جيڪي منحوس جنهن جي شڪليون به توکي نه وڻنديون ان کان بعد ۾ هينئر به ته نه وڻندي اٿئي پر بعد ۾ به نه وڻندئي. اهي توکي ڏٺا به نه وڻندا. بعد ۾ پاڻ ئي پڇتائيندا آهن ته اسان هن غريب سان ڇو پيا ائين ڪيون. پاڻ ئي پڇتائيندا. پاس ٿي جانء. ان ڏکئي وقت کان بعد ۾ رب جيڪي رستا آيون. هئي هئي تنهنجي دل ۾ سڪون ۽ راحت رکندو آهي نه. تون ڏسجانء نه پاڻ. جي مان غلط ڳالهه ڪيان ته پوء تون مون کي چئجانء نه. نالو شيخ زبير آ منهنجا سهڻا مان غلط ڳالهه ڪڏهن به نه ڪندومانء منهنجي ڳالهه دل تي لڪير.